وري جي انهن ڳالهين کي ڏسون ٿا ته اڳي جيڪي مچ ڪچهريون هونديون هيون انهن تي ماڻهو ويهندا هئا ڪچهريء جي معنيٰ آهي ڪجهه هن ڳالهايو ڪجهه هن ڳالهايو ته دل جا سور ونڊجي ويندا هئا هاڻي هينئر رڳو ان جيڪو آهي موبائلن جي دورن ۾ اچي ڪري ماڻهو رڳو انهي تي رڳو پيو ٿو ڏسي رڳو پيو ٿو ڏسي ڏسڻ ڏسڻ جي ڪري اکين تي به زور پئجي ٿو وڃي دماغ تي به زور پئجي ٿو وڃي پر جيڪڏهن مچ ڪچهريون ٿين ته اهي سڀني جا دلين جا آٽار به پورا ٿي وڃن ۽ اهڙيون ڳالهيون ته تمام گهڻيون آهن پر ٽيم ٿورڙي جي ڪري ۽ توهان ڏسو ته ڦري به ماڻهو ڦرائي به ماڻهو آهي ته رڳو ماڻهو ٺڳي به ماڻهو ته ٺڳرائي به ماڻهو کڻي به ماڻهو ته کڻائي به ماڻهو اهو به ماڻهو آ ان ڳالهه کي ڏسي ڪري ۽ شاعر اها ڳالهه ڪئي ته هي هات متالا هيل دڳن تي ڏاڍي آهي ڀيل دڳن تي ويٺل هن ڌاڙيل دڳن تي آهي ڪو دڳ لائي ماڻهو ماڳن تي پهچائي ماڻهو لک مني جي لوري ناهي لوري ٻي ڪا ٿوري ناهي ڍور ڍڳي جي چوري ناهي مال متاع جي زوري ناهي ڪيڏو زور لڳائي ٿو ماڻهو ماڻهو ٿو چورائي ماڻهو سر جي ڀرسان پيرا ڇا جا پرت پکيء جا پيرا ڇا جا مرغ تتر ٻٽيرا ڇا جا جرڪيون ڳيرا هيڙا ڇا جا سرڪڻ ڦاهي ٺاهي ماڻهو ماڻهو پيو ڦاسائي ماڻهو اهو به ماڻهو آهي جيڪو ماڻهوء کي ٿو ڦاسائي. ماڻهو پيو ڦاسائي ماڻهو. عزت جي سر تي آهي ڇاپو، عصمت جو آ سستو کاتو، رشوت بنجي وئي آ لاپو. رشوت شريعت ۾ حرام ۾ حرام رشوت آ پر اڄ انهيء کان سواء ڪو به ڪم نه ٿو هلي. انهيء تي چيائين، رشوت بنجي وئي آ لاپو، ڪنهن سان نيٺ ڦٽائي ماڻهو، ڪنهن سان نيٺ نڀاهي ماڻهو. داناء سڏجي ٿو ديوانو، جيڪو اهڙيون ڳالهيون ڪري ٿو ته ان کي وري مڙئي معنيٰ جيڪو آهي چوندا هي ديوانو آهي ويچارو. داناء سڏجي ٿو ديوانو، پنهنجو سڏجي ٿو بيگانو، ڦورو سڏجي ٿو فرزانو، اهڙو اچي ويو آهي زمانو، ٿو ماڻهوء کان گهٻرائي ماڻهو، ٿو ماڻهوء کان شرمائي ماڻهو. اهو ڇو ٿيو آ ته گهر گهر ۾ آ گل ۽ گهوڙو، اهڙو اچي ويو آ عدل ۾ موڙو، هر ڪو ٿي ويو آ گونگو ٻوڙو، پنهنجو پورو اوڙو پاڙو، ڪنهن جو دڙ کڙڪائي ماڻهو، ڪنهن کي حال ٻڌائي ماڻهو. پر ماڻهن اهڙو رنگ رچايو، شيطان کي ته اهڙو ڏانء ئي نه آيو. ماڻهن اهڙو رنگ رچايو، شيطان کي اهڙو ڏانء نه آيو، حيوانن تي آ حرف اجايو، رڳو پنهنجي پاڻ تي ديد ڊوڙايو، ڪيڏو رنگ بڻائي ٿو ماڻهو، ماڻهو ٿو مارائي ماڻهو. پر سائين دم گذري جي دين جي ڪم تي. حقيقت جي ڳالهه آ جيڪڏهن اسان سورهن آنا پنهنجي شريعت مطابق هلون ته اسان اهڙا ڏک ڏسون ئي ڪونه. ڇو ته جيڪا اسان کي سپر طاقت الله پاڪ ڏني آ نه اها ڪنهن کي به ڪانهي. قرآن کان مٿي سپر طاقت آهي ئي ڪانه. دم گذري جي دين جي ڪم تي ته قوم اسان جي چمڪي چمڪ تي. مدهوش ڪيان پيو ڳالهه قسم تي پوء ڇو تنهائي ماڻهو وري غيرن ڏي واجهائي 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 ماڻهو. تڏهن لطيف سرڪار چيو ته اهڙي ئي جيڪي سگهڙن ۽ وٽ جيڪي هيرا ۽ جواهر آهن، انهن هيرن ۽ جواهرن جا خريدار ٿورڙا ماڻهو آهن. پوء ڏسي چيائين، سوير ويا صراف، تون نه وين سو نه. سوير ويا صراف، تون نه وين سو نه، قدر ڪندئي ڪو نه، ناهي ساڃاهه سچ جي. ۽ سگهڙن وٽ ايترا فنن، ڏور، ڳجهارت، پهاڪو، پرولي، گلدستو، سينگار، هنر، اهڙي طريقي تي آگي وري ڇيڙي جا بيت اڳي هلندا، جيڪي سڄي راتين جون راتيون سائين. ڇيڙي جا بيت، بيت شاعر جو تمام وسيع آ، پر مان توهان کي انهيء طرز ۾ ٻه ٽي سٽون ٿو ٻڌايان ته فقير عبدالرحيم نياپو ڏنو ته ساراهيان سچو ڌڻي، جندا جبرنگ آهن، حيدرا مس وڻ ڪپي قلم ڪجن، تبدا باريء جي ڀر کي لکي پوري ڪين پون، ڀلا رات مدان ڏينهن ڪري مٿان مخلوقن، هڪڙن کي ٿئي عشق الله جو اثر جو اٿن، رکيو قرب قرآن سان پرت مجان پڙهن، ٻيا وري غفلت جي درياء ۾ ٿيا ٻيائيء منجهه ٻڏن، چڱو سڏائن پاڻ کي وري ظاهر ظلم ڪن، ادب استاد سندو ڇڏي حيا حرامين، نه ڪو محبت مرشد سان باقي ڪوڙيء نيت سان نمن، ادا زبرائي زميندارن جي ڏس وڃائي ڇڏيائي وونٽن، وونٽن لاء وڏيرا ڀري ڀاڪر وجهن، هٿ ملايو هٿن سان سي گڏجي شهر گهمن، سو ته گڏهه مان لال اٽڪل سان ڇوڙي ورتو اميرن. تڏهن چوڙيسڻ جو چرخو ڦري آئون ڪڙا ڏوهه زماني کي ڏيجن ته نوح پئي ماري سس کي هڻي پئي ڏاڍا ڏوهي ڳن سهرو پيو پير سنڀالي پنهنجا ڇوري مڙي وڃي من ڪلهه ته ڏاڙهي تلف ڪنهن جي پٽي نه ٻئي ڪن ماريندي ڏسي مائٽن کي وري هي خارزي پٽ کلن ادا نڙ وڳو بيت لڳو سمجهڻ وارا سمجهن ٻيا ور ڏئي وهه واه ڪن قبر منجهان ڪنج نه ٿيندي توڻي وڃي روح وطن گڏهه مان هاٿي نه ٿيندو توڻي چري اٺئي پهر ان. امتي ڪڏهن مرشد نه ٿيندو توڻي پڙهي سئو ڪتابن. مرشد. مرشد وٺجي، علي امام، جيڪو پئي زلفن جو ضامن، ٻيو آگي دادلو دستگير آ، جنهن جا ڏيهه ڀرن ٿا ڏن، ساڻي ٿجانء سردار، ڪجانء غازي حسين گن، عبدالرحيم ٿو عرض ڪري هن جو مفت مهيو من. ٻڌين جتي حاجي حج پڙهن يا اتي سيد پچا هن سام ڪيون آ ها آئون سائين جتي حاجي حج پڙهن اتي سيد.